مہر ءِ سوگات۔ نبشتہ کار نعیم مومن۔ کمبر یک انچیں تہنا دلیں مردمے ات۔ آئی ءِ دل ءَ مدام ابیتکی ات۔ آئی گوں کس ءَ سنگتی ءُ سیادی نہ داشت۔ ہردیں کہ آ مولمانی ہرجان بوت، گڑا دیم پہ ابیتکیں جاہاں شت، دانکہ وتی دل ءَ بہ ساہڈینیت ءُ وژدل بہ بیت۔ بلے کمبر ءِ دل ءَ شادمانی ہچ نیست ات۔ آرا انچیں مردمے ءِ گماں انگیر کتگ ات کہ بہ چر آئی ہیالاں در اتکے نہ کت۔ آئی ءِ درستیں یات گوں یک سوگاتے ءَ بندوک اتنت۔ ہردیں کہ دوستدار ءِ ترانگانی جمبر ءَ درد ءِ ہور گوارت، گڑا کمبر ہمے سوگات وتی دل ءِ بند ءَ داشت۔ ہمے پیما ہمک روچ کمبر ابیتک ءُ گیابان ءَ یلہ ات پہ گردگ ءُ سیل ءَ۔ ءُ یک روچے اناگہ آئی ءِ سر ماں آپسرے ءَ کپت کہ اودا سارت ءُ سرمگیں آپے تچگ ءَ ات۔ آپسر انچو ابیتک ات کہ مردمانی ہچ ترک ءُ توار نیست ات۔ گوات ءِ شیکگ ءَ ہوار درچکانی تاک چو زیمریں سوتے ءَ توار ءَ اتنت ءُ تچوکیں آپ ءَ مدان مدان ءَ ژبر ژبر ءِ توار ات۔ پگل گوں شادمانیں دابے ءَ آپ ءِ توک ءَ لیب ءَ اتنت۔ کمبر ءِ دل تاہیر گران ءُ ہمودا نشت، ہدا ءِ قدرتانی ندارہ کنگ ءَ لگت۔ آئی ءِ آتراپ ءِ درچکانی سرا ہمک زاتیں مرگانی توار ات ءُ دلی گوں مرگانی توار ءَ زیپ گران بوت ءُ وتی دل ءَ گوشتی، دریگتے کہ من مرگے بوتیناں۔ دنیا ءِ گرانیں گماں چہ آزات بوتاں ءُ گوں وتی ہمراہاں وشدلیں زندے گوازینت۔ بلے بژن کہ من یک سنگدلیں بنی آدمے آں کہ مئے زند گوں سلیں کاراں ہدا ءِ نواہگانی آماچ انت۔ ما نوں ہمینچو وتوا سلپش بوتگیں کہ گوں دنیا ءِ بازیں دزگٹیاں ہدا ءِ رحمت ءُ نیوگ ہم بے بستار کتگ انت۔ آئی دل ءَ جیڑت، بلکیں بنی آدم ءَ را چہ ازل ءَ انچیں بددعائے گون انت کہ بے وژدل نہ بیت، یا کہ بنی آدم ءِ نیت ءِ ہرابی ءِ سوب ءَ بنی آدم چش انت۔ ہمے وڑا کمبر داں مگرب ہمودا نشت ءُ جیڑت ءُ تہاری ءَ دیم پہ لوگ ءَ واتر بوت۔ آ جاگہ سک وش ات، واتری ءِ گمان نیست ات، بلے روچ ءَ چو بے وپائیں ہمراہے ءِ وڑا دروت ءُ لنجیں تہاروکی ءِ زیبائیں رژنائی ءَ را مان پوشت۔ آ جاگہ انچو وش ات، کمبر ہمک روچ بیگاہ ءَ ہمودا پہ ہیال ءِ ٹگلینگ ءَ شت۔ یک روچے کمبر گمانی بڈ زرت، دیم پہ ہما جاہ ءَ سر گپت۔ وہدے کہ جاہ ءَ سر بوت ءُ ہمے سارت ءُ پلگاریں آپ ءِ لمب ءَ نشت ءُ ندارہ ءَ لگت۔ آپ انچو وش ات کہ آئی ءِ دل ءَ نہ لوٹت اے آپ ءَ یلہ بکناں۔ آپ ءِ بازیں ساپی ءَ تاں کسان کسانیں سنگ درا اتنت ءُ ماہیگ ماں آپ ءِ توکا پہ ہبلیں لاپ ءِ شوہاز ءَ تگ ءُ تاچ کنگا اتنت۔ کمبر ءِ دل گوں سارتیں آپ ءَ تاہیر گران بوت۔ چنکے پر کت ءُ دست ءُ دیم ءِ شودگ ءَ لگت۔ بلے شودگ ءَ پیسر وتی گڑیال ءُ مندرکی کشت، سنگ ءِ سرا ایر کتنت۔ ساپ ءُ سرمگیں آپ ءِ دوستی ءَ چو ننک ءِ پیما گوں آپ ءَ گوازی ءَ لگت ءُ ہمے دمان ءَ زند ءِ جیڑہ ءُ دوستدار ءِ ہیالانی تہا گار بوت۔ دل ءَ گوشتی، ارمان کہ منی ارواہ گوں من ءَ ہمراہ بوتیں ءُ ما یک جاگہ دوئیں بنشتیں۔ اے زند ءَ من ہرچی آزار داتگ، من یک پہ یک ءَ زند ءِ گلہ آئی ءِ دیما درشان کتاں۔ بلے چے کناں؟ گوں اے گپ ءَ کمبر ءِ چم ارسیگ بوتاں۔ پدا گوشتی، من چیا گریوگا آں؟ من نہ گریواں، پرچا کہ ادا کس پہ منی ارساں بزگ نہ کنت۔ اے آپ وتی راہ ءَ روگا انت۔ مرگ ءُ مور ہم وتی زند ءِ ہیالاں گوں ہمگرنچ انت۔ اے رولہ روزرد ہوں پہ من ءَ گمیگ نہ بیت۔ گڑا من کئی دیما بگریواں ءُ گلہ بکناں؟ ہمے وڑا چمانی ارسی ساپ کتنت ءُ تہاریں گوں دل ارمان ءَ تتران واتر ہلکا شت۔ لوگا سر بوت، بید ورگ ءَ وپت، گوں کولنجاں آزمان ءِ ندارگ ءَ لگت۔ دیراں ترانگ ءَ کپت کہ من وتی دوستدار ءِ مندریک آپسر ءَ بے ہال کتگ۔ گڑا آپ ءَ ہلاہوشی جہ سرت ءُ تچانی دیم پہ آپ ءِ سرا رہادگ بوت۔ وہدے کہ آ آپ ءِ سرا سر بوت، گڑا دو دمان ءَ پد آئی ءِ گریوگ ءُ پریاتاں آزمان ہمباز ات۔